ئەسسالامۇئەلەيكۇم. كىتاب ئوقۇش مۇنبىرى ئەۋلادلار تور بېتىگە خۇش كەلدىڭىز. مىكروفون ئالدىدا نۇرىيە راخمان. دىققىتىڭىزدە دۇئالار. ئاللا تائالانىڭ 99 گۈزەل ئىسمى بىلەن ناملىق كىتابچە. داۋامى. ئاللا تائالانىڭ تۆتىنچى ئىسمى، ئەل قۇددۇس. ئى نۇقسان ۋە كەمچىلىكلەردىن پاك بولغان ئاللا. سەن خالىمىساڭ، ھېچبىر شەيئى پاك بولالمايدۇ. قەلبىم ساڭا باغلانمىغۇچە پاك بولالمايدۇ. ھەر نەپەستە قېنىمنى پاكلىغىنىڭ كەبى، نەپسىمنى ۋە روھىمنى پاك قىل. سەن پاكسەن، پاك شەيئىلەرنى ياخشى كۆرىسەن. مېنىڭ قەلبىمنى مۇھەببىتىڭ بىلەن پاكلا. مېنىڭ تىلىمنى قۇرئان تىلاۋىتى بىلەن پاكلا. مېنىڭ دىلىمنى زىكىر بىلەن پاكلا. مېنىڭ زېھنىمنى پىكىر بىلەن پاكلا. مېنى ئىچىمىزدىكى نىزا-نەپرىقلەردىن پاكلا. مېنى شېرىكتىن، رىيادىن ۋە ۋەھىمىلەردىن پاكلىغىن، ئى ئاللاھىم. ئاللا تائالانىڭ بەشىنچى ئىسمى، ئەسسالام. ئى تىنچلىق ساھىبى، سالامەتلىك بېغىشلىغۇچى ۋە خاتىرجەم قىلغۇچى ئاللا. سەن سالامسەن، سالامەتچىلىك سەندىندۇر. ئوتلارمۇ سېنىڭ ئەمرىڭگە بويسۇنۇپ، ئىبراھىم ئەلەيھىسسالامغا سۆرۈنلۈك ۋە سالامەتلىك بېغىشلىغان. ئىبراھىم ئەلەيھىسسالامنى دوستۇڭ قىلغاندەك، مېنىمۇ ئۆزۈڭگە دوست قىل. ئىبراھىم ئەلەيھىسسالامغا ئوت-ئاتەشنى گۈلزارلىققا ئايلاندۇرغاندەك، مېنىمۇ دوزاخ ئوتىنىڭ ھارارىتىدىن ساقلا. خۇددى ئىبراھىم ئەلەيھىسسالامنى ئوت ئىچىدە ساقلىغاندەك، ۋەتەندىكى قېرىنداشلىرىمىزنى دۈشمەنلەرنىڭ زىيانكەشلىكىدىن ساقلا. ئۇلارنى ئىمانىغا قىلىنغان ھۇجۇملارغا ئەل بولۇپ كېتىشتىن ساقلىغىن. دۈشمەنلەرنىڭ ھىيلە-مىكىرلىرىنى بىرنى مىڭ قىلىپ ئۆزىگە قايتۇرغىن، ئى ئاللا. مېنىڭ تېنىمنى تۈرلۈك كېسەللەردىن سالامەت قىلغىن. مېنىڭ دىلىمنى ھەسەتتىن، ئاداۋەتتىن، كىبىردىن، مىكىردىن سالامەت قىلغىن. مېنى كۇپۇرلۇقتىن، شېرىكتىن، رىيادىن سالامەت قىلغىن. مېنىڭ تىلىمنى يالغاندىن، بۆھتاندىن، غەيۋەتتىن سالامەت قىلغىن. مېنىڭ قۇلىقىمنى ئەھمىيەتسىز پاراڭلاردىن ساقلىغىن. مېنىڭ كۆزۈمنى ناشايان كۆرۈنۈشلەرنى كۆرۈشتىن ساقلىغىن. مېنىڭ روھىمنى پاكلا، روھىمدا گۈل-چېچەكلەرنى پورەك ئاچتۇرغىن. قەلبىمگە شەبنەم كەبى خاتىرجەملىك تۆككىن، ئى ئاللا. ئاللا تائالانىڭ ئالتىنچى ئىسمى، ئەل مۇئمىن. ئى خاتىرجەملىك ئاتا قىلغۇچى، ئامانلىق بەرگۈچى، قوغدىغۇچى ۋە ئىمان نۇرى ئاتا قىلغۇچى ئاللا. سەن ھىدايەت قىلمىساڭ، قەلبلەر قانداقمۇ ئارام تاپسۇن؟ قەلبلەرنى سەن ئارام تاپقۇزمىساڭ، كىممۇ ئەمىنلىككە چۆمەلىسۇن؟ سەن ئىمان نېمىتى ئاتا قىلمىساڭ، كىممۇ ھەقىقىي مۆمىن بولالىسۇن؟ پۈتۈن دۇنيادا يېتىمغا ئايلانغان، غېرىب بولغان مۇھاجىر خەلقىمىزنى ئەمىن قىلغىن. ئۇلارنىڭ قەلبىگە ئاراملىق بېغىشلىغىن. ئۇلارغا سەۋر-تاقەت، چىدامچانلىق ئاتا قىلغىن. ئۇلارنىڭ قەلبىدىن ئىماننىڭ تەسىرىنى يوق قىلىۋەتمىگىن. سەن بىزنىڭ ئىمانىمىزنى قوغداپ قالغىن. پىكىرلىرىمىزنى ئىمان نۇرى بىلەن بېزىگىن. سۆزلىرىمىزنى ئىمان ھەللىرى بىلەن زىننەتلىگىن. ئى ئاللاھىم، مېنى ئەيش-ئىشرەت توزىقىغا چۈشۈرمە. نەپسىمنىڭ ۋەسۋەسىلىرىگە تاشلاپ قويما. ماڭا شۇنداق بىر ئىمان ئاتا قىلغىنكى، يامان ئەمەللىرىمدىن پۇشايمان قىلىپ، ساڭا قايتىشقا تۈرتكە بولسۇن. ماڭا شۇنداق بىر ئىمان ئاتا قىلغىنكى، گۇناھ، مەئسىيەتلەرگە چۆكۈشتىن ئۆلۈمنى ئەۋزەل كۆرسىتەلىسۇن. ماڭا شۇنداق بىر ئىمان ئاتا قىلغىنكى، ئۇنىڭ نۇرى زېھنىمنى، پىكرىمنى، سۆزۈمنى، كۆزۈمنى نۇرلاندۇرسۇن. ماڭا شۇنداق بىر ئىمان ئاتا قىلغىنكى، ئۇنىڭ جۇلاسى ئىش-ھەرىكەتلىرىمدە، گەپ-سۆزلىرىمدە ئۆز ئىپادىسىنى تاپسۇن. ئاللا تائالانىڭ يەتتىنچى ئىسمى ئەل مۇھەيمىن. ھەر شەيئىنى نازارەت قىلىپ كۆزەتكۈچى ۋە ھەممە مەۋجۇداتنىڭ قىلمىشلىرىدىن تولۇق خەۋەردار بولۇپ تۇرغۇچى ئاللا. سەن بارچە غېرىبلارنىڭ غەمگۇزارىسەن. سەن يېتىم-يېسىرلارنىڭ يۆلەنچۈكىسەن. ھەقنى ھىمايە قىلغان سەن ئۆزۈڭ. ئەقلىمنى ۋەھىمىلەردىن قوغداپ قالغان سەن ئۆزۈڭ. قەلىمىمنى توزاقلاردىن ساقلاپ قالغان سەن ئۆزۈڭ. ئاجىزلارنى كۈچلۈكلەردىن ھىمايە قىلغان سەن ئۆزۈڭ. زالىملاردىن مەزلۇملارنىڭ ھەققىنى ئېلىپ بېرىشكە ئەھدە قىلغان سەن ئۆزۈڭ. بىزگە زۇلۇم قىلغان، يۇرتلىرىمىزدىن قوغلاپ چىقارغان، ھىجران ۋە پىراق ئازابىدىن تېتىتقۇزغان زالىملاردىن ھەققىمىزنى ئېلىپ بەرگىن. سەن ئۇلارنىڭ ھەممە قىلمىشلىرىدىن تولۇق خەۋەردارسەن. ئۇلار سېنىڭ مۆھلەت بېرىۋاتقانلىقىڭنى تۇيمايدۇ. ئۇلار ئۆزىنىڭ زالىملىقىدا ئەزۋەلەيدۇ. ئۇلار ئۆزىنى قۇدرەت ساھىبى ئېلان ئەتتى، ئەي ئاللا! ئۇلار سەندىن سەلتەنەتنى تالاشتى. ئۇلارغا ئازابىڭ ھەق بولدى. ئۇلارنى شۇنداق جازالىغىنكى، پۈتۈن دۇنيا ئەھلى ئۈچۈن ئىبرەت بولسۇن. سەن مېنىڭ ئەڭ ئەرزىمەس، كىچىك، ئەڭ يوشۇرۇن ئارزۇلىرىمنى بىلگۈچى ۋە مەرھەمەت بىلەن مۇئامىلە قىلغۇچىسەن. مېنى نەپسىمنىڭ ئازدۇرۇپ كېتىشىدىن ساقلا. مېنى پەس، ئۇياتلىق ئىشلاردىن ساقلا، ئى ئاللاھىم! ئاللا تائالانىڭ سەككىزىنچى ئىسمى ئەل ئەزىز. ئى ئىززەت ساھىبى، ھەممىدىن غالىب ۋە تەڭداشسىز ئاللا! سەن ئىززەتلىكسەن، خالىغىنىڭنى ئەزىز قىلىسەن. سەن خالىساڭ، ھېچكىم ئازمايدۇ. سەن ئەزىز قىلمىساڭ، ھېچكىم ئەزىز بولالمايدۇ. يۈرىكىم پەقەت سېنى دەپلا سوقىدۇ. مېنى ئۆزۈڭگە يېقىن قىلىش ئارقىلىق ئەزىز قىلغىن. روھىم پەقەت سېنىلا ئىزدەيدۇ. روھىمغا ھۇزۇر بېغىشلاش ئارقىلىق ئەزىز قىلغىن. مېنىڭ ھالىم پەقەت ساڭىلا ئايان. مېنى باشقىلارنىڭ ئالدىدا يەرگە قاراتما. سەن غالىبسەن، تەڭداشسىز قۇدرەتكە ئىگىسەن. دۈشمەنلىرىمىزنى مەغلۇپ قىلغىن، ئى ئاللاھىم! ئاللا تائالانىڭ توققۇزىنچى ئىسمى ئەل جەببار. ئى بۈيۈكلۈك ۋە قۇدرەت ئىگىسى، خالىغىنىنى قىلغۇچى ۋە قىلدۇرغۇچى ئاللا. مەغرۇرلارنى ئۆز مەغرۇرلۇقىغا ئەسىر قىلغان سەن ئۆزۈڭ. تەكەببۇرلارنىڭ بوينىغا ئۆز كىبرىنى تاقاق قىلغان سەن ئۆزۈڭ. سەن ناھەقچىلىك قىلغان، زورلۇق قىلغان زالىملارنى ۋىجدان ئازابى ئارقىلىق ئازابلايسەن. بىر ھاشاراتنىڭ ۋاسىتىسى بىلەن مېنى نەمرۇتلاردىن قۇتقازغىن، ئى ئاللاھىم. بىر ھاسىنىڭ ۋاسىتىسى بىلەن مېنى پىرئەۋنلەردىن غالىب قىل، ئى ئاللاھىم. ئەبابىل قۇشلىرىنىڭ ۋاسىتىسى بىلەن ئەبرەھەنىڭ پىللىرىدىن قوغدا مېنى. بىز بىلمىگەن بىر ۋاسىتىلەر بىلەن بىزنى ھازىرقى خارلىقىمىزدىن قۇتقازغىن. سەن خالىغان بەندىلىرىڭنىڭ ئۈستىدە خالىغانچە تەسەررۇپ يۈرگۈزگۈچىسەن. بىزنىڭ ئۈستىمىزدىن بۇ زالىملارنى كۆتۈرۈۋەتكىن، ئى ئاللاھىم. زالىملارنى، كاپىرلارنى ئۆز ئارىلىرىدا ئەمەك قىلغىن. ئۇلارغا بىزنى ۋە باشقا مۇسۇلمانلارنى ئەزگۈدەك پۇرسەت بەرمىگىن. مەن ئاجىزمەن. ھېكمەتلىرىڭنى بىلىپ بولالمايمەن. ئالدىراڭغۇلۇقۇمدىن ياكى بىلىمسىزلىكىمدىن سېنىڭ تەقدىرىڭ ئۈستىدىن نەپسىمنىڭ مېنى ئىسيان قىلدۇرۇشىغا پۇرسەت بەرمە، ئى ئاللاھىم. ئەقلىمنىڭ مېنى ئازدۇرۇشىغا يول قويما. مېنى ھەر دائىم ئىتائىتىڭدە سابىت قىل. سەن ھەرقانداق سەلتەنەت ئىگىسىنى مۇتلەق بويسۇندۇرغۇچىسەن، ئى ئاللاھىم. ئاللا تائالانىڭ 10-ئىسمى، ئەل مۇتەكەببىر. ئى ئۇلۇغلۇقتا تەڭدىشى ۋە ئوخشىشى يوق ئاللا. مەن ئاجىزمەن. ئۆزۈڭ ھەممىگە قادىرسەن. مەن يوقسۇلمەن. ئۆزۈڭ مېھرىبانسەن. مەن ئۆلۈكمەن، سەن دائىما تىرىكسەن. مەن چارىسىزمەن، سەن يېگانە باشپاناھسەن. مەن موھتاجمەن، سەن ھاجەتلەرنى راۋا قىلغۇچىسەن. مەن ئەرزىمەس بىر ئىنسانمەن، ئۆزۈڭ ھەممىنى ئاڭلاپ تۇرغۇچىسەن. مەن ئەمامەن، سەن ھەممىنى كۆرۈپ تۇرغۇچىسەن. مەن تىلسىزمەن، پۈتۈن كەلىمىلەر سەندىندۇر. مەن يارىتىلغۇچىمەن، ياراتقۇچى ئۆزۈڭسەن. مېنى يوقلۇقتىن بارلىققا كەلتۈرگەن ئۆزۈڭسەن. مەن ھېچنېمىگە ئەرزىمەيدىغان بىر ئىنسانمەن، ئەمما خاتالىرىم ئېغىردۇر. مەن يوقسۇلمەن، ئەمما ئىستەكلىرىم يۈكسەكتۇر. مەن سەندىن تەلەپ قىلىمەن، سەندىن سورايمەن، چۈنكى سەن بۈيۈكسەن، ئۇلۇغسەن. سېنىڭ ئۇلۇغلۇقتا تەڭدىشىڭ ۋە ئوخشىشىڭ يوق. سەن ياراتقان مەخلۇقلار ئىچىدە ئۆزىنى ساڭا تەڭداش ئېلان ئەتكەنلەرنى يەر بىلەن يەكسان قىلىۋەتكىن. ئۇلارنىڭ كىبرىنى، ھەيۋىسىنى يەرگە ئۇرغىن. ئۇلارنى مۇسۇلمانلارغا تىكىلىپ قارىيالماس قىلىۋەتكىن. پەقەت سېنى بار ۋە بىر دېگەنلىكى ئۈچۈنلا زۇلۇم چېكىۋاتقان بەندىلىرىڭگە ئۆزۈڭ ئىگە بولغىن. زالىملارنىڭ مەغلۇبىيىتىنى كۆرسىتىش بىلەن مۆمىن بەندىلىرىڭگە تەسەللى بەرگىن. بۇ كىچىككىنە قەلبىمنى سېنىڭ بۈيۈكلۈكۈڭگە شاھىت قىلغىن، ئى ئاللاھىم. ئاللا تائالانىڭ 11-ئىسمى ئەل خالىق. ئى ياراتقۇچى ۋە يوقلۇقتىن پەيدا قىلغۇچى ئاللا! سەن بول دېسەڭ، ھەر شەي ۋۇجۇدقا كېلىدۇ. مېنى ھايات قال دېدىڭ، مەن ھاياتمەن. سەن خالىغاندەك ئەخلاقلىق، شەرەپلىك، مۆمىن ھالدا ياشاشقا نېسىپ قىلغىن. سەن خالىغان كەبى گۈزەل قەلبلىك قىلغىن. مېنى دىيانىتىمدە گۈزەل قىلغىن. مېنى تىجارىتىمدە گۈزەل خۇلقلۇق قىلغىن. ئىنسانلار ئارا مۇئامىلە مۇناسىۋەتلىرىمدە گۈزەل خۇلققا ئىگە قىلغىن. سەن گۈزەلسەن، گۈزەللىكنى ياخشى كۆرىسەن. مېنى ھەر دائىم ئەڭ گۈزەل ھالەتتە ياشاشقا مۇشەررەپ قىلغىن. ئاللا تائالانىڭ 12-ئىسمى ئەل بارى. ئى ھەر شەيئىنى نۇقسانسىز ۋە بىر-بىرىگە ئۇيغۇن پەيدا قىلغۇچى ئاللا! سەن ھەر شەيئىنى بىر-بىرىگە ماس، ئۇيغۇن ياراتقۇچىسەن. مېنىڭ قەلبىمنى ئۆزۈڭنىڭ شەرىئىتىڭگە ئۇيغۇنلاشتۇرغىن. ساڭا ئىسيان قىلىدىغان ۋەسۋەسىلەرگە قەلبىمدە ئورۇن قويمىغىن. ماڭا مۇكەممەل ئەخلاق، ھەقىقىي مۇسۇلمانغا خاس خۇلق ئاتا قىلغىن. سۆزۈمنى ئۆزۈمگە ئۇيغۇن قىلغىن. ئەمىلىمنى سۆزۈمگە ئۇيغۇن قىلغىن. ئۆزۈمنى شەرىئىتىڭگە ئۇيغۇن ياشاتقىن، ئى ئالەملەرنىڭ پەرۋەردىگارى! ئاللا تائالانىڭ 13-ئىسمى ئەل مۇسەۋۋىر. ئى جىمى مەۋجۇداتقا ئۆزىگە خاس شەكىل ۋە سۈرەت بەرگۈچى ئاللا! يوقلۇققا بارلىق سۈرىتىنى بەرگەن سەن ئۆزۈڭ. ئەرزىمەس شەيئىلەرنى قىممەتكە ئىگە قىلغان سەن ئۆزۈڭ. پۈتۈن گۈزەللەرنى گۈزەل قىلغان پەقەت سېنىڭ سەنئىتىڭدۇر. دوستلىرىم ئۈچۈن چېھرىمنى ئىللىق، دۈشمەنلىرىم ئۈچۈن سۈرلۈك قىلغىن. مېنىڭ يۈزۈمگە نۇر ئاتا قىلغىن. قەلبىمنى سۈزۈكلۈككە ئىگە قىلغىن، كۆزۈمنى روشەن قىلغىن. قىياپىتىمگە سەن ئەڭ ياخشى كۆرىدىغان سۈرەت ئاتا قىل، ئى پەرۋەردىگارىم! ئاللا تائالانىڭ 14-ئىسمى ئەل غەففار. ئى گۇناھلارنى كەچۈرۈم قىلغۇچى ئاللا! ئەڭ يوشۇرۇن ئەيىبلىرىمنى پەقەت سەنلا بىلىسەن. كۆز ياشلىرىمنى بىكار كەتكۈزمىگىن. ھەرقانچە تاغدەك گۇناھلارمۇ سېنىڭ رەھمەت دېڭىزىڭنى بۇلغىيالمايدۇ. مېنىڭ گۇناھلىرىم كۆپ، سېنىڭ مەرھەمىتىڭ ئۇنىڭدىنمۇ كۆپ. سەن خاتالىقلىرىمنى ئاتا-ئانامدىنمۇ بەكرەك كەچۈرگۈچىسەن. ئاتا-ئانامنىڭ، دوستلىرىمنىڭ گۇناھلىرىنى مەغپىرەت قىلغىن. سەن بەندىلىرىڭگە مېھرىبانسەن، ئۇلارنى كەچۈرۈشنى ياخشى كۆرىسەن. مېنى رەھمىتىڭگە ئالغىن، گۇناھلىرىمنى ئەپۇ قىل، ئەي ئاللاھىم! ئاللا تائالانىڭ 15-ئىسمى ئەل قەھھار. ئى مۇتلەق بويسۇندۇرغۇچى غالىب ئاللا! سەن ھەممىنى بويسۇندۇرغۇچى غالىب زاتسەنكى، غالىبلىقىڭدا مەرھەمىتىڭمۇ بۈيۈك، غالىبلىقىڭدا ئالدىرىمىغۇچى زاتسەن. سەن ھەممىنى بويسۇندۇرغۇچى غالىب زاتسەنكى، غالىبلىقىڭدا ئادالىتىڭ بۈيۈك، غالىبلىقىڭ چەكسىزدۇر. دۈشمىنىمىز كۈچلۈك، بىز ئاجىز. سەن قەھھار سۈپىتىڭ بىلەن ئۇلارنى يەر بىلەن يەكسان ئەيلە. دۈشمىنىمىز سېنى، پەيغەمبىرىڭنى، مۆمىن بەندىلىرىڭنى ئۆزىگە دۈشمەن ئېلان قىلدى. سەن ئۇلارغا قۇدرىتىڭنى كۆرسىتىپ قويغىن. ئۇلارنىڭ ئاستىدىن، ئۈستىدىن، ھەر تەرەپتىن قوشۇنلىرىڭنى ئەۋەتكىن. غالىبلىق سۈپىتىڭ بىلەن زالىملارنى ھالاك قىلغىن، ئى ئاللا! ئاللا تائالانىڭ 16-ئىسمى ئەل ۋەھھاب. ئى بەدەلسىز نېمەت ئاتا قىلغۇچى، ئاتا ئېھسانى مول ئاللا! سېنىڭ يوق بولۇشۇڭ مۇمكىن ئەمەس. پۈتۈن بارلىقنىڭ مەنبەسىسەن. ساڭا تۇزكورلۇق قىلغانلارغىمۇ رىزىق بېرىسەن. سېنى ئىنكار قىلغانلارنىمۇ نەپەستىن مەھرۇم قىلمايسەن. پۈتۈن مەۋجۇدات سېنىڭ لۇتپۇڭ ۋە ئېھسانىڭدىندۇر. مەندەك ئاجىز بىر قۇلۇڭغا لۇتپى ئېھسانىڭنى دائىم قىل. مېنىڭ رىزىق يولۇمنى كەڭرى قىلغىن. ئىلمىمنى مەنپەئەتلىك قىلغىن، قەلبىمنى ئېچىۋەتكىن. مېنى مەنپەئەتلىك بەندىلىرىڭنىڭ قاتارىدىن قىلغىن، ئى ئالەملەرنىڭ پەرۋەردىگارى. ئاللا تائالانىڭ 17-ئىسمى، ئەر-رەززاق. ئى ھەممىگە رىزىق بەرگۈچى ئاللا! سېنىڭ خەزىنەڭدە ھەر شەيئى بار. «بول» دېگەن بىر ئەمرىڭ بىلەن ھەر شەيئى مەۋجۇت بولىدۇ. ياراتقان ھەر جانلىقنىڭ رىزقى سېنىڭ يېنىڭدا ساقلانغان. سېنىڭ ئىلھامىڭ مۆمىن قەلبلەرگە، ساغلام ئەقىللەرگە ئوزۇقتۇر. ئى پەرۋەردىگارىم! ساڭا بولغان ئېھتىياج مېنىڭ ئەڭ چوڭ بايلىقىم. بىر ساڭىلا موھتاج قىل مېنى. سېنىڭ ئېھسانلىرىڭدىن تويۇنماق ئەڭ بۈيۈك لەززەتتۇر ماڭا. داستىخىنىڭدا مېھمان قىل مېنى، ئى ئاللاھىم! ئاللا تائالانىڭ 18-ئىسمى، ئەل فەتتاھ. ئى ھەرقانداق توسالغۇلارنى ئاچقۇچى ئاللا! زەررىچىلىك ساۋابقا لايىق ئەمەلىم بولسا، شۇنىڭ يۈزىسىدىن بولسىمۇ، جەننىتىڭنىڭ ئىشىكىنى ئاچ ماڭا. ھەرقانداق ئەقلىمنى يار قىل. ساڭا يېتىش يوللىرىنى كۆرسەت ماڭا. سالىھ بەندىلىرىڭ بىلەن رىشتىمنى چىڭىتقىن. مېنىڭ قەلبىمنى ھەقىقەتكە ئېچىۋەتكىن، ھەر دائىم ھەقنى سۆزلىگىلى، ھەقنى كۆرگىلى، ھەقنى ئاڭلىغىلى نېسىپ قىلغىن. مېنىڭ كۆزۈمدىكى، زېھنىمدىكى توسالغۇلارنى ئېچىۋەتكىن. كۆزۈمنى روشەن قىلغىن، ئەقلىمنى سۈزۈك قىلغىن، قەلبىمنى تۇيغۇن قىلغىن. ماڭا رەھمىتىڭنىڭ ئىشىكىنى ئاچقىن، ئى ئالەملەرنىڭ پەرۋەردىگارى. ئاللا تائالانىڭ 19-ئىسمى، ئەل ئەيىم. ئى يوشۇرۇن ئاشكارا، ئۆتمۈشتىكى ۋە كەلگۈسىدىكى ھەممە نەرسىنى بىلىپ تۇرغۇچى ئاللا! سېنىڭ ئىلمىڭ ئەزەلىيدۇر. مەن پەقەت سەن بىلدۈرگەننىلا بىلەلەيمەن. سەن ھەر شەيئىنى بىلىپ تۇرغۇچىسەن. مېنىڭ بىلىدىغانلىرىم بەكمۇ ئاز. سەن ئاشكارا قىلغان سۆزلىرىمنىمۇ، سۆزلىمەي ئىچىمدە ساقلىغانلىرىمنىمۇ، ھەتتا ئۇنتۇپ قالغانلىرىمنىمۇ بىلىسەن. بۇ كائىناتتىكى ھېچبىر شەيئى سېنىڭ ئىلمىڭنىڭ سىرتىدا ئەمەس. زالىملارنىڭ زۇلۇم قىلىۋاتقانلىقىنى، مەزلۇملارنىڭ چارىسىزلىقىنىمۇ ياخشى بىلىپ تۇرىسەن. زالىملارنىڭ ھالاكىتىنى تېزلەتكىن، ئى ئاللاھىم! بىزگە ھەق بىلەن باتىلنىڭ ئارىسىنى ئايرىغۇدەك ئىلىم ئاتا قىلغىن. بىزگە دوست بىلەن دۈشمەننى پەرقلەندۈرگۈدەك ئاڭ سەۋىيە ئاتا قىلغىن. ئۆزۈم ھەققىدە ئەقىل يۈرگۈزسەممۇ، ھېچ نەرسىنى بىلەلمەيمەن. سەن مېنى مەندىن ئوبدان بىلىسەن. قەلبىمنىڭ قاتلىرىنى ئىزدىسەم، ئۆزۈم ئۆزۈمنى ھېچ تاپالمايمەن. سەن ماڭا ئۆزۈمدىنمۇ يېقىن سىرداشسەن. مېنى بىلىدىغانلىقىنى ۋە بىلمەيدىغانلىقىنى پەرق ئېتەلەيدىغانلاردىن قىلغىن، ئى ئاللا! ئى ئاللاھىم! سەن بىلىدىغان ئەيىب ۋە نۇقسانلىرىم بىلەن رەسۋا قىلما مېنى. ماڭا ئىلىم مەرىپەت ئاتا قىلغىن. قۇرئان ۋە ھەدىسكە قەلبىمنى ئېچىۋەتكىن. ئۆز ئىلمىڭنىڭ شولىلىرىدىن قەلبىمنى نۇرلاندۇرغىن. ماڭا مەنپەئەتلىك ئىلىم ئاتا قىلغىن. مېنى ئىلمى زىيىنىغا دەلىل بولىدىغانلارنىڭ قاتارىدىن قىلمىغىن، ئى ئۇلۇغ پەرۋەردىگارىم. ھۆرمەتلىك قېرىنداشلار، بۈگۈن مۇشۇ يەرگىچە ئوقۇيلى. داۋامىغا دىققەت بەرگەيسىلەر. رامىزان كۈنلىرىمىز خەيرلىك بولسۇن. ئاللاغا ئامانەت.